بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا إله إلا هو ولا رب سواه، الذي لا أحد أحب إليه العذر منه، ومن أجل ذلك أنزل الكتاب وأرسل الرسل مذكرين بني آدم بعهد الله وميثاقه عليهم ألا يتخذوا سوى الله ربا ولا إلها، مبشرين من وحده بالجنة ومنذرين من أشرك به بالنار، لئلا يكون للناس على الله حجة بعد الرسل. والصلاة والسلام على خاتم الأنبياء وإمام الحنفاء رسولنا محمد صلى الله عليه وسلم، الذي بلغ الرسالة وأدى الأمانة وتركنا على المحجة البيضاء، وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فيا إخوتي وأخواتي السلفيون والسلفيات، السلام عليكم ورحمة الله وبركاته. بالله سبحانه وتعالى فقد بتكتاتي يمنا يوهنا رئيس على إيه رئيس يركض من ورائه أناس أهل فتنة ويريدون تفريق السلفيين وضرب بعضهم ببعض. بتكتاتي بالله سبحانه وتعالى فقد يمنا يوهنا رئيس يركض من ورائه أناس أهل فتنة، يفتنا بالبيت ونسوج ይህንን ርዕስ ማለት ነው እያጋነኑ ያሉ ሰለፊዮችን እየተነጣጠቁ ያሉ ሰለፊዮች እርስ በርሳቸው እንዲፋጁና እንዲፈረካከሱ እንዲሰነጣጠቁ እያደረጉ ይገኛሉ። ይሄ ፈተና በጣም ከባድ ነው። በተጨባጭ ሁላችንም አይናችን እያየ ጆሮአችን እየሰማ ነው ያለው። ምንም አይነት መረጃ ሳይኖራቸው من غير علم ولا هدى ولا كتاب منير መረጃ ሳይኖራቸው በዚህ ርዕስ ማለት ነው የተሰገሰጉ ሰዎች በጅታ የጫሩባቸው የሆኑ ሰዎች በርካታዎች ናቸውና ይህን ርዕስ እናያለን። እሱ ምንድነው? مسألة العذر بالجهل في مسائل العقيدة والتوحيد والشرك قبل بلوغ الحجة. ما ترجع كمدرسة بفيت بشرك قداينا بتوحيد قداي بعقيدة قداي لسوج عذر مسألة يتشالل ويسايتشال مرجع سايدرسات شو بتوحيد قداي بعقيدة بشرك قداي يتشالل وين سايتشال. إيه المسألة بتملكتها يسمع علماء وشاشين عندهم يتوس نجار يلم. فالفضل للمتقدمين بعد الله عز وجل، كما قل ما من مسألة إلا وقد تكلم فيها. إيان دان نتب علماء يالتناقربت يالوربت رئيس أيجن. إذن فالفضل للمتقدم لنا مسجناتشو يقبل
بعد الله عز وجل كالله سبحانه وتعالى قتلوا كان يوفيت يالو علماء وجه يدكموا علماء وجه يندانو مسألة مالتنو دكمن سلتشن سايلو بمصاف بماستمر እያንዳንዱ መስአላ ዑለማዎች ያላወሩበት ነገር የለም አዲስ የሚፈለፈሉ ወጣቶች በእድሜ ያልበሰሉ በእውቀት ለጋ የሆኑ ኡማውን ግራብ ያጋቡት እውነት እንዳይመስላችሁ እያንዳንዱ መስአላ ዑለማዎቻችን بحث أدرجوتان إذن فما علينا إلا الاتباع وترك الابتداع كنا متبقوا مكة البتشام فقد كفينا ذلك علماء جزاهم الله خيرا رحم الله أمواتهم وحفظ أحياءهم كل النجر مفتياس كمتوال إن مسألة بتملكته علماء أهل السنة والجماعة حرروه عرضتوها نقرقن مسألة العذر بالجهل مسألة عظيمة شائكة كباد هنا فتنا يزل عادقا يزل يهودا مسألة لمن هي مسألة كبرنو ያልኩበት ዑለማዎች ስለተናገሩ ነው الشيخ ابو بطين የተባለው ዓሊም የተናገሩትን እስኪ እንደመግቢያ እንደሙቀድማ እንመልከት قال الشيخ ابو بطين رحمه الله الدرر السنية في الأجوبة النجدية أسرنيو مجلد 307 أرات ገጽ ላይ وبالجملة لانه فيجب على من نصح نفسه ألا يتكلم في هذه المسألة إلا بعلم وبرهان من الله وليحذر من إخراج رجل من الإسلام بمجرد فهمه واستحسان عقله فإن إخراج رجل من الإسلام أو إدخاله فيه أعظم أمور الدين وقد كفينا بيان هذه المسألة كغيرها الشيخ أبو بطين رحمه الله تعالى من علماء النجد من علماء الدعوة السلفية تواقي هنو تلك علمناتشو ساتشو من لالو اندو تقلل باله نيتا يلالو قدتا يهونال لنفسه ملكام نجر يمياسب نفسون بملكام نجر يميمكر بهنا سولاي فيجيبون يارس قدتا يهونال ألا يتكلم لا يناقر آفو لا يكفت في هذه المسألة إلا بعلم وبرهان من الله كالله سبحانه وتعالى مرجع سايس كالله سبحانه وتعالى قلت هنا اندر فرصها سنتو على مرجع سايس لا يناقر لا يورا إلانه ألا يتكلم في هذه المسألة عذر بالجهل بتملكته أن يسوك إسلام موطات على موطات يبالو نقر إلا بعلم وبرهان من الله إيو كرات سايهن علم برهان من الله كالله سبحانه وتعالى وليحذر إيان دانو سو يتندقال من إخراج رجل من الإسلام عندن سو كإسلام كموطات إيان دانو سو يتندقال وليحذر من إخراج رجل من الإسلام بمجرد فهمه واستحسان عقله براسو تنزل بتشا ليس لديه علم وبرهان من الله كالله سبحانه وتعالى مرجع سايز زنبلو براسو جنزل بتشا واستحسان عقله عقله عند النجر طور وادرغو وبادرغو سلا قربلت بتشا عند سو كإسلام كموطات اياندانو سو يتنققلال وليحذر من إخراج رجل من الإسلام
بمجرد فهمه فإن إخراج رجل من الإسلام عن بنسو كإسلام موتات أو إدخاله فيه ويم إسلاموس ما تقبات تملكته هلتم አስቸጋሪ ነው ወጥመድ ነው ሁለቱም ወጥመድ ነው አንድን ሰው እስላም ውስጥ ማስገባትም ከኢስላም አስፈንጥሮ ማውጣትም ሁለቱም ምናሉ فإن إخراج رجل من الإسلام أو إدخاله فيه أعظم أمور الدين دين ላይ ካሉ ጉዳዮች أعظم እጅግ በጣም ግዝፈት ያለው ነገር ነው እንደ ተራራ ግዝፈት ያለው ነገር ነው አዕظም ናት በስመ ተፍዲል ማለት ዲናችን ላይ ካሉ ታላላቅ እንኳን አሉ ምን አዕظም አላሉ አዕظም ነው ያሉት فإن إخراج رجل من الإسلام أو إدخاله فيه أعظم أمور الدين ሙስሊም ያልሆነን ሰው ከኢስላም የወጣን ሰው ሙስሊም ነው ብሎ መወሰን ኢስላም ውስጥ ያለን ሰው አንተ ሙስሊም አይደለህም ብሎ ከኢስላም ማባረር ሁለቱም ዲን ላይ ካሉ ነገሮች አዕظም ዋና ግዝፈት ያለው ነገር ነው ይላል ይህን ጉዳይ በተመለከተ ደግሞ ወቀድ ኮፊና በያን هذه المسألة كغيرها ልክ እንደሌሎቹ መስአላዎች እንደሌሎቹ ኢስላም ላይ እንዳሉ ነጥቦች እኛ ይህን በተመለከተ በቂ አግኝተናል በቂ ስንቃለን ማንንም አፉን እንዲከፍት አንፈልግም ነው ዑለማዎቻችን አብራርተውታል አሉ ሱብሃንአላህ ዑለማዎቻችን ተናግረውታል አብራርተዋል قد كفينا بيان هذه المسألة كغيرها بل حكمها في الجملة أظهر أحكام الدين دين لا يكالوا أحكامك أظهر يبقى قلت هنا قدانوا إذن بنيانا قدتها ميوانو من دنو الاتباع وترك الابتداع مكة البتشانار أدس فترة على مفتر كما قال ابن مسعود رضي الله عنه اتبعوا ولا تبتدعوا فقد كفيتم بلو ابن مسعود اندالوت أدس فترة على مفتر تجمع من الألول وأيضا فما تنازع العلماء في كونه كفرا عندنا قرب كهدت بمهونو علماء يتشكات عقبتنا يتنتاركبت على مقبابات يتفتربتنا قريلا عندنا قرب كفرنا ይሄ ነገር ወይንስ አይደለም በሚለው ዑለማዎች يحسب ልዩነት ከተፈጠረባቸው አሉ فالاحتياط للدين التوقف توقف ማድረግ አለበት እርምጃ አትውሰድ ያሉ ዑለማዎች የተለያዩበት ነገር ከሆነ ያነ ይሄ ነገር ኩፍር ነው ወይስ ኩፍር አይደለም በሚለው ዑለማዎች ከተለያዩ فالاحتياط للدين التوقف وعدم الاقدام አትግባ አትገስግስ አትፍተን አትዳፈራል ተወቅፋት ቆም በል ረጋ በል ተረጋጋ ለፈትዋ አትቸኩል ለሁክም አትቸኩል ما لم يكن في المسألة نص صريح عن المعصوم صلى الله عليه وسلم كنبي عليه الصلاة والسلام قلت هنا مرجع اسكر الدرس علماء ينقر كفرنا وين السيد اللنبم لو نتركوا يحسب لجنة كتفترة نعم الاحتياط للدين بدينات الله كنيا يمتبقوا للوسيو يميقبات انكاك ايمانت توقفنا مقام اللبه افن كفتفت والمدرقات تجلي مالك إن كانوا بهلا وانا يفلكوا تتعوينوا وقد استزل الشيطان أكثر الناس في هذه المسألة فقصر بطائفة فحكموا بإسلام من دلت نصوص الكتاب والسنة والإجماع على كفره وتأدى بآخرين فكفروا من حكم الكتاب والسنة مع الإجماع بأنه مسلم كل الطائفة وجه سيطان عند قرار رقاتشو سيطان يزواتشو ايتقوازا مهول سيقلت منالو وقد استزل الشيطان سيطان برقطا أكثر الناس بركاتا سوچن في هذه المسألة بلش مسألة لين بركاتا سوچن سيطان قرار قواتشوالا تقوطات قواتشوالا تحت سيطرتها برقواتشوالا فقصر بطائفة
ከፊሎቹን እንዳጓደሉ አደረጋቸው ጉዳዩን በግደለሽነት እንዲመለከቱ ማለት ነው فحكموا بإسلام من دلت نصوص الكتاب والسنة والإجماع على كفره ሰይጣን ማለት ነው ካሳሳታቸው ሰዎች መካከል ሙቀሲር የሆኑት ኢስላምን በተሟላ መልክ ያልተቀበሉ የሆኑት ግደለሽነት ያጠቃቸው ቸልተኝነት ያጠቃቸው የሆኑት ቁርአንና ሱና የትክክለኛ ዑለማዎች ኢጅማዕ ያረጋገጠው የሆነን ምን ሙስሊም በመሆኑ ማለት ነው ቁርአንና ሱና ኢጅማዕ ሙስሊም አይደለም እያለ ሙስሊም ነው ሲሉ ፍርድ እንዲፈርዱ አደረጋቸው ማለት ነው ይሄ ከልሙርጂአቲ ሙርጂአዎችን ይመስል ማለት ነው فحكموا بإسلام من دلت نصوص الكتاب والسنة والإجماع على كفره قرآن سنة إجماع كهدي بمهونو كافر بمهونو يرقاقت ويهونون أكل مسلم نولو اندفردو أدرقاتشو لازم انسيومانو سيطان نوال የሰይጣንን ተልእኮ ያራገቡና ያራመዱ ያሉ ሰዎች ማለት ነው وتعدى بآخرين ሌሎቹ ደግሞ ድንበር እንዲዘሉ አደረጋቸው ተስፈንጥረው እንዲሄዱ አደረጋቸው ሌሎቹ ማለት ነው ድንበር አለፉ ተከፈሩ ከሃዲዎች ናቸው አሉ ከሃዲ ነው ብለው ወሰኑ من حكم الكتاب والسنة مع الإجماع بأنه مسلم قرآن سنة إجماع مسلم نوبلو يرقاقت ويونون أكل كهادنا أنت مسلم أيضا لهم بلو إن وجوه أدرقاتشو إنني هلت وقلوشن إنت لكاكاتشو زندنو يهن إن مقبيا يمرقت إيو كان يأتي ينبروا علماء وجه الشيخ أبو بطين رحمه الله تعالى እያሉ ያሉት ለሁለት ሰዎችን ሰንጥቆ ማለት ነው ሁለት ግሩፕ አድርጎ ግን አክሰሩና ናቸው ከሰዎች ብዙሃኖችን ሰይጣን አሳስቷቸዋል ሰይጣን ተቆጣጥሯቸዋል ከፊሎቹ ቁርአን ሱና ኢጅማዕ ካፊር በመሆኑ የወሰኑበት የሆነን አካል ሙስሊም ነው እንዲሉ አደረጋቸው ከፊሎቹ ደግሞ ቁርአን ሱናና ኢጅማዕ ሙስሊም ነው ብለው የወሰኑበትን አይደለም ካፊር ነው ብለው እንዲሉ አደረጋቸው ومن العجب አሁን እሳቸው የሚናገሩት በእኛ በወቅታችን አገራችን ኢትዮጵያ ላይ እየተደረገ ያለው ማለት ነው ومن العجب ያሉ እዚህ በጣም የሚገርምና የሚደንቅ ነገር ነው አሉ أن أحد هؤلاء ከነኚ አፋቸውን ከሚከፍቱት አንዱ ብድግ ብሎ ይሄ ቁርአንና ሱና ኢጅማዕ ከኢስላም ያወጣውን ሙስሊም ነው ብሎ የሚናገረው ወይም ደግሞ ቁርአንና ሱና ኢጅማዕ ከሃዲ ነው ብሎ ቁርአንና ሱና ኢጅማዕ ከሃዲ ነው ብሎ ያለውን ሙስሊም ነው ብለው የሚናገሩት ወይም ቁርአንና ሱና ኢጅማዕ ሙስሊም ነው ብሎ የወሰነውን ካፊር ነው የሚሉ ሰዎች أن أحد هؤلاء قالوا لو سئل عن مسألة عندك مسألة بيتيقال في الطهارة طهارة بتملكة عندك مسألة بيتيقال تملكته سلا طهارة سلا استنجاء سلا وضوء الدرارك سلا جنابة متاتب شنت بيت يقبا عندك ما درقنا اللبس لمثالي شنت بيت عندي سو ሲገባ አዝካር ቢረሳ አዝካሩን ምሳሌ ሽንት ቤት ውስጥ ያለ መገልገል ይችላል ወይንስ ወጥቶ እንደገና ተጠቅሞ መግባት አለበት ወይንስ ይሄ ሱና ፋይታ ነው ያመለጠ ሱና ነው ብዙ ነገር አለ አላ ኩል ሐል ስለ ጧሃራ ቢጠየቃሉ ተመልከተ አንድ ሰው ከኢስላም የወጣን ሰው ሙስሊም ነው ብለው የሚወስኑት ሙስሊም የሆነን ሰው ከኢስላም ወጣል ብለው የሚወስኑ ሰዎች أن أحد هؤلاء لو سئل عن مسألة في الطهارة سلا طهارة عند مسألة بيتيقالوا أو البيع ويمسل قبايا بيتيق ونحوهما سللوشم فمساسا الناس يلا تشوكونو سلوانو أجندوش بيتيق لم يفتي فتوى يدرقم بتم بقر من العجب نال فتوى يدرقم بمجرد فهمه براسو بنزاوية بتشا فتوى يدرقم واستحسان عقله
አቅሉ ብቻ ጥሩ ነገር ነው ይሄ ነገር ብሎ ስላለው ፈትዋ ያደርግም አሉ بل يبحثوا عن كلام العلماء ايو تملكت سلا طهرانا سلا بيع سلا فرائد سلا نكاح سلا طلاق سلا تنايو احكامك بيطيق بمجرد فهمه بالشافة ويدرق مال بل يبحثوا عن كلام العلماء يا علماء النقر يا انا البحث يا درقال لالو بك كتابو تشاتون يقلبطال مالتهم يا علماء كتابوች ያገላብጣል سبحان الله ويفتي بما قالوه علماءዎች فتوى የተናገሩትን እነሱ በተናገሩት መሰረት ፈትዋ ያደርጋል